Yuhenna 1 4 وهو ممتلئ نعمة وحق. ممتلئ تجه، يعني يسوع تجبي نعمات وحق. ازو تفو چتل نوع تشت ما تجدك، چتل نوع افكار تا تجدكن، تدبي چنو كو دفي دقيقة دو تش چت تجدبي چعفي الچية فكرة الكية وام الكية. وإشتي يسوع المسيح دبي كان ممتلئ نعمة وحق. آيات كدن ديرو دبي دوشاش فمن امتلائه أخذنا جميعنا وننال نعمة على نعمة. قلت نكوني تجبب نعمات وحق، إشارة استفهام هاي اش چه تجربم؟ لأنه جمتي خوستن، لأنه بمرو قوتنا. وإشتي يا أحبا عم دبينن صراع هاي ميكرن استجابة نوبن، لأنه خو برسكو أجش خو برسكم أب كيجون ريكل ميدكم وأتشل ميدكم. قلت تجبه نعمة وحق تيزونه به چوش بوفكي خو العزمين بخوزه، بس قلت نه تجبه نعمة وحق تيو تصرف كي وكي عالمه، تي دان كي وكي عالمه، خبرو ببي نارنديو بكي فرو بكي وكي عالمه، تتجي نبي به تي وكي عالمه الميكي.